فضل کی مرسل نبیوں پر تھل پھر گلمو یا لجو صنف نسوان كل صلف الجمو يا لجو مرحبا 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 سهمنا سهم جزء حكم خام سهمنا سدا بتطهيري درجم قلب الجلمو يا لجو مرحبا مرحبا سيدة عالم پونگis kwe duk sesa baflug bese fizana tok bese lastral fil gelmo ya laju مرحبا سقسة يتبان حيدر مسجد خطبة من سنال فتو بutku free butku سنال بالجلمو يا لجو مرحبا سبحان الله سبحان الله بسمتي بزوتو سے شلگو لا دسرفو من منا فروغ المان اللغس قهلا قلب الجلمو يا مجنون مرتزي حقنا فتك كوكان وزن قواب جبلا زوسر دون دي كفل دمكو سترل بالجلمو شخص خستون گاتو چه بسمت عسیری دمدمه
سحر رمزا خدایی چل پھر گل یا مقصوم چنا پایی فدرزا شخص فاطمة سائلي لفظو متما كرل پھر گل سانت تھپا پھوک نہ تھپ سے یاد اسلام پوخ سے بل کھلین رن ٹھکس کرے چھتل پھر گل يري صفات الجاي في قرمو من نسيري يعني كمان مثل ابو عباس نفسه